سجھ اکھ کھولی تے میݙی اکھ وی کھل ڳئی۔ میں اٹھیوم سویرے سویرے، نماز پڑھیم، نماز پڑھ تے میں گھر آلے پاسوں نکھتاں۔ میں ہیں ٹائم نکھتاں۔ ٻہوں ہی خوبصورتی دی حامل ہے دوستو۔ میݙا چیلنج ہے تہاکوں۔ انہیں دا ناں ہے وے ہیں اللہ دے بزرگ دا، ملنگ دا، اللہ دے ملنگ دا ناں ہے وے عبدالرزاق۔ سیت پور دے وچ واقع ہے۔ سجھ اکھ کھولی تے میݙی اکھ وی کھل ڳئی۔ میں اٹھیوم سویرے سویرے، نماز پڑھیم، نماز پڑھ تے میں گھر آلے پاسوں نکھتاں۔ میں ہیں ٹائم نکھتاں بندھ تے چاہ بربرا۔ بندھ دے اتے میں چڑھ ڳیا۔ اے بربریاں دا علاقہ ہے، ٻہوں ہی خوبصورت علاقہ ہے۔ کجھ ݙینہہ پہلے میں اتھوں ٹپیا ہم ولاگ دے سلسلے اچ، تے لتی ماڑی ونڄݨا ہا۔ میں لتی ماڑی ویندیں رستے دے وچ ہک عمارت ݙٹھی، ہک مزار دی شکل اچ، نال گھر وی ہا۔ میں سوچی کیندا گھر ہوسے یا کیندی مزار ہے۔ میں رستے دے وچ ونڄ تے پچھیا ہک شخص کنوں، ہک بندے کنوں، بھائی جان، اے خوبصورت جیڑھی دربار دی شکل ہے، اے کیندی دربار ہے؟ تے اوں نے میکوں ݙسیا، اے ہک ملنگ ہے، بزرگ ہے، عبدالرزاق ولد مولا داد بلوچ، قوم دا بلوچ ہے، تے اے ہوندا دربار ہے، ملنگ ہا اللہ دا، ہک بزرگ ہا، جیئں آکھیجے ولی ہا۔ دوستو، اللہ جینکوں بخشے چا، یا جیندی دربار چمواوے چا، یا جینکوں رنگ لاوے چا، اے اللہ میݙے سوہݨے دے کم ہن۔ نہ سید تے لاتھے، نہ کوئی گوپانگ تے لاتھے، نہ کوئی ارائیں تے لاتھے، کوئی ذات تے نہیں لاتھا۔ جب اللہ چاہے بخش ݙیوے۔ تے جینجھے ویلے اللہ راضی تھی ونڄے، نہ او ݙیہدے سید کوں تے نہ ݙیہدے او، میں تہاکوں ݙسیم، بلوچ کوں۔ اللہ جینجھلے رنگ لاوݨا چاہوے، ہتھ پکڑے چا، او پکڑ سڳدے۔ میں جݙݨ اے مزار ݙٹھم، میݙے کنوں رہا نہ ڳیا۔ میں چار توں پنج ڄݨے توں بعد فیصلہ کیتم جو بے ایں دربار تے ونڄݨے۔ اڄ میں سویرے سویرے نکل آیاں۔ عبدالرزاق عرف ملنگ، قوم دا بلوچ ہے۔ اللہ نے اینکوں رنگ لاتے۔ ݙیکھو، ٻہوں ہی عالی شان ایندا مقبرہ بݨیا کھڑے، جیئں کہ دربار بݨی کھڑی ہے ہک دیہات دے وچ۔ بالکل ایݙو ایݙو سنڄ بیابان ہے، آبادی تاں ہے، لیکن اللہ نے رنگ جو لاوݨا ہا، ہیں دیہات دے وچ ہک خوبصورت عالی شان ایندا مقبرہ بݨیا کھڑے، دربار بݨی کھڑی ہے۔ میں کہ دوستیں کوں میں ݙکھوینداں اڄ۔ میں ٹر پیوم ہیں پاسے، تساں ݙیہدے پیو سو دربار۔ ماشاءاللہ ٻہوں خوبصورتی دی حامل اے دربار ہے۔ ایندے اندروں چدھاروں ماربل لڳایا ہے۔ میں اندروں ونڄ تے تہاکوں اے ݙکھینداں۔ ایندے اندروں ٹوٹل ماربل ہے تے چاروں طرف شیشہ لڳایا ہے۔ ادھ اچ مقبرہ ہے، قبر مبارک ہے، تے چاروں طرف ہیں عمارت دے، ایندی دربار دے شیشہ لڳا ہے بالکل چدھاروں۔ تے نال تلے یکا فرش سنگ مرمر لڳایا ہے، ٹوٹل ماربل ٹائل لڳی پئی ہے۔ اندروں ٻہوں ہی خوبصورتی ہے، زبردست ماحول ہے۔ اے ݙیہدے پیو سو تساں۔ من گھنوں توں منݨا پوسے جو بے اللہ دا ولی جتھاں وی ہوندے رنگیا آیا ہوندے۔ میں تہاکوں ݙسیم، چار پنج ݙیہاڑے پہلے میں اتھوں گزر تھیا اتھوں کر، تے تے میں ݙٹھم دربار کوں۔ میں آکھیا انشاءاللہ کل دا والا جیڑھا ہݨ ولاگ بݨیساں، ایں دربار دا بݨیساں۔ عبدالرزاق عرف ملنگ قوم دا بلوچ ہے۔ تے دوستو، میݙے یوٹیوب چینل وکھرا ولاگر تے فیس بک the page وی وکھرا ولاگر۔ فیس بک دے پیج کوں فالو چا کریسو تے یوٹیوب دے چینل کوں وی سبسکرائب کریسو چا، جو ہے کہ نیکسٹ آوݨ والیاں ویڈیو تہاݙے تک پہنچدیاں رہ ونڄن۔ دوستو، تہاݙے علاقے دا کوشش کرینداں تہاکوں ماحول ݙکھیندا رہ وینداں، تہاݙا سرائیکی بھرا ہاں، تہاݙے وسیب دا۔ مہربانی کرو، میکوں فالو کرو، پیج کوں فالو کرو تے یوٹیوب دے چینل کوں سبسکرائب کرو۔ حالی ماہ رمضان ہے، انشاءاللہ ماہ رمضان توں بعد میں تہاکوں حالی اپݨا علاقہ وزٹ کرویندا پیاں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تہاکوں جیویں میں آکھے می، اللہ دا جیڑھا بزرگ ہے تے اللہ دا ولی ہے، اے ہوندا دربار ہے۔ وچوں میں اتھاں کے ٹپیاں تے میں ݙٹھی ڳیاں۔ میں آکھیا انشاءاللہ اینکوں دوبارہ میں اتھاں کے رات ایکسپلور کریساں۔ ٻہوں ہی خوبصورتی دی حامل ہے دوستو۔ میݙا چیلنج ہے تہاکوں۔ انہیں دا ناں ہے وے ہیں اللہ دے بزرگ دا، ملنگ دا، اللہ دے ملنگ دا ناں ہے وے عبدالرزاق۔ سیت پور دے وچ واقع ہے۔ سیت پور والا تساں ٻندھ چڑھسو بربریاں والا۔ بربریاں والا تساں ٻندھ چڑھسو، ٻندھ جیلے چڑھسو، اے ٻندھ تے آؤسو پئے سدھا پچھ گھنسو عبدالرزاق ملنگ، اے ہوندا دربار ہے وے۔ ٻہوں ہی خوبصورت ہے دوستو، تساں جیلے آؤسو نا، تہاکوں پتہ لڳ ویسے جو واقعی جیڑھا اللہ دا بزرگ ہوندے، اللہ دا ولی ہوندے، او اپݨے آپ کوں منوا ڄاݨدے، اللہ سئیں ہوں کوں رنگ لا ݙیندے۔ بقایا دوستو، میری گزارش ہے تساں بھراویں تک، میݙا یوٹیوب the channel وکھرا ولاگر، اینکوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو، جو آیا کہ نیکسٹ آوݨ والیاں ویڈیو تہاݙے تک پہنچدیاں رہ ونڄن۔ اللہ حافظ۔